اللہم کن لولیک الحجۃ امام حسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ یا قیم آل محمد العجل العجل ادرکنی فی سبیل اللہ۔ یا قیم آل محمد العجل العجل بحق سیدۃ نساء العالمین۔ امام زمانہ دی ذات تے بآواز بلند صلوات۔ دعا فرمائے صاحب۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ بلند آواز نال نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ خالق اکبر دا ناں سارے مل کے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ، بلند آواز نال نعرۂ رسالت۔ یا رسول اللہ، نعرۂ حیدری۔ سارے مل کے، سارے ہتھ بلند کر کے نعرۂ حیدری۔ حسین ذبح عظیم توں ایں۔ توجہ فرمیسو بابا، تھوڑا تھوڑا ٻولیندے آسو، بالکل نہایت مختصر جئی ڈیوٹی۔ حسین ذبح عظیم توں ایں، حسین کریم ابن کریم توں ایں۔ لوگ تیکوں حسین آہدن، اصل محمد دی میم توں ایں۔ علی مولا۔ ذکر علی اچ ٻولݨا عبادت ہے۔ دعا فرمائے استاد جی۔ ذکر علی اچ ٻولݨا عبادت ہے قبلہ۔ چھیویں معصوم دا فرمان ہے، میݙے ݙاݙے علی دا ذکر کوئی کر رہیا ہووے، کوئی کر رہیا ہووے، جیڑھا بندہ، جیڑھا مومن سوہݨی زبان نال نعرہ چا مارے، داد چا ݙیوے، معصوم فرمیندن، قیامت تک او زبان اچوں لعنت نہیں آوے۔ حیدری علی۔ وت قبلہ ملنگاں دا عقیدہ ہے، مفت دا گناہ ہے، ذکر علی اچ گھٹیچ کے ٻاہوݨا۔ بندہ جیندے صدقے رزق آوے، اوندی تعریف اچ چپ کیتی ٻیٹھا رہوے، بندے دا دنیا تے آوݨ دا فائدہ ہی کوئی نہیں۔ پڑھنا میں 2 یا 2.5 منٹ ہے۔ میݙے بعد میݙے والد صاحب، میݙے استاد محترم اصبار مہدی صاحب، باقی سردار صاحبان ممبر تے موجود ہن، زیادہ دیر تکلیف نہ ݙیساں۔ ہک سرائیکی زبان دی مولا علی دی شان دی تعریف کریندا پیاں، رباعی دی شکل اچ۔ جیکر دید ٹھیک ہئی، خود ݙیکھ، پچھ نہ انہاں موالیاں دے مولا دی توقیر کیا ہے۔ ماشاءاللہ۔ جیکر دید ٹھیک ہئی، خود ݙیکھ، پچھ نہ انہاں موالیاں دے مولا دی توقیر کیا ہے۔ علی کوں سمجھدیں، پڑھ ݙیکھ پہلے محمد دے موڈھیاں تے تحریر کیا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جے کلمہ لکھا ہے، سارے کوئی مفسر، اوں کلمے دی تفسیر کیا ہے؟ توں مکہ دی فتح توں پتہ تاں کر چا، تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے۔ علی مولا۔ توں مکہ دی فتح توں پتہ تاں کر چا، تیݙے پیر کیا ہن، میݙا پیر کیا ہے۔ اڳوں ملنگ آہدے، جیکر اڄ بلندی علی دی پچیندن، کل آکھسن ذکر شبیر کیا ہے۔ خسر، نیل وا، موتی بند، بستی لاکھیاں آلے، ترے اکھیں دیاں بیماریاں ہن۔ خسر، نیل وا، موتی بند، بس جیڑھی چیز دی برکیف دوا کر نظر دا، توں ہماتر تماتر دی سوئی ڳول گھندا ہیں، نبی دی مہر تے علی نہیں نظردا۔ حیدری علی۔ ماشاءاللہ۔ کریم اللہ تہاݙا ٹرے قبول فرماوے۔ بانی مجالس دا پرخلوص فرش عزا وچھایا قبول فرماوے۔ کریم اللہ انہاں دے محرومین دے درجات بلند فرما۔ صلوات بآواز بلند پڑھو چا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین وجنۃ للمؤمنین۔ صلوات۔ الصلاۃ والسلام علی من کان نبیا وآدم بین الماء والطین۔ اچی آواز نال صلوات۔ سئیں آہدن ساݙے پیو کونڈے سلام ݙیوے وا، ساݙا ویرݨ نام خدا دے پہلے ہتھ چمے، ہتھ کڑیاں والے ول ہتھ لاوے قدماں۔ میں بسم اللہ کراں، میں ہزار واری آکھاں میں نوکر ہاں۔ ساݙے پیو کونڈے سلام ݙیوے وا، ساݙا ویرݨ نام خدا دے پہلے ہتھ چمے، ہتھ کڑیاں والے ول ہتھ لاوے قدماں تے۔ جی میں بسم اللہ کراں، میں ہزار واری آکھاں، جیڑھے دھیاں والے پیو ٻیٹھے ہو، مولا زندگی دراز فرماونے، رو رو کے آہدیاں کھڑن، ساݙے پیو کونڈے سلام ݙیوے وا، ساݙا ویرݨ نام خدا دے پہلے ہتھ چمے، ہتھ کڑیاں والے ول ہتھ لاوے قدماں تے۔ آ کے دھیاں بوسے ݙیندیاں، ہاں نی بابا، انہاں سیخاں دیاں ضرباں تے رب ڄاݨے کیویں او سمدا ہوسے سر رکھ کے ہتھ کڑیاں تے۔ میں بسم اللہ کراں۔ اے بند کیوں سݨدے؟ اڳلا بند۔ میݙی سیݨ قم دی ملکہ ہے، بابے کوں خط لکھے، بند دی شکل ہی سݨاوݨا چاہناں۔ عزادار توجہ فرمیسن، جنہاں دیاں دھیاں عزادار۔ رووݨ آلا، تساں میݙے حق دعا فرمائے، میں تہاݙے حق دعا کریساں۔ قم دی ملکہ ہے، بابے کوں خط لکھے سی۔ پڑھدا پیاں، خط لکھیا قم دی شہزادی نے، تے قیدی بابے دے نامے، دھیاں سکدیاں نی ملاقات کیتے وا، یومنی پتر دے ڈھیر سلام۔ میں ہزار واری آکھاں، خط لکھیا، خط لکھیا قم دی ملکہ نے، خط لکھیا قم دی شہزادی نے، تے قیدی بابے دے نامے، دھیاں سکدیاں نی ملاقات کیتے وا، یومنی پتر دے ڈھیر سلام۔ سیݨ آہدی اے اساں سݨیا اے تنگ کوٹھڑی اے، نوے کر سڳدے آرام، کݙاں ول آسو یا قید اچ بابا، گزر ویسی عمر تمام۔ زندگی ہووی مولا عرشاں دے بخت لاوی۔